بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ الف لام را۔ کتاب انزلناه الیک لتخرج الناس من الظلمات الی النور باذن ربهم الی صراط العزیز الحمید۔ الف لام را، اشاں حروف مقطعات گوشگ بی، بزاں دیرا دیرا وانگ بیوکیں حرف۔ اشانی معنیانی بابت ءَ راستیں و ثابتیں روایت ہچ نے۔ اشانی حقیقت ءَ اللہ وت شتر زانت، جوانتر زانت۔ حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، من نہ گوشاں کہ الف لام میم دراہ یک حرفے، بلکیں الف دیرا یک حرفے و لام دیرا یک حرفے و میم دیرا یک حرفے۔ ہر یک حرفے سرا یک نیکی ہست و ہر نیکی کنگا دگہ 10 نیکی ثواب دست کپی۔ سنن ترمذی، کتاب فضائل القرآن، باب ما جاء فی من قرأ حرفا۔ اے یک مزن شانیں کتابے کہ ما دیم داتگ تئی نیمگا تاکہ تو مردماں چہ تہاریا در بکنئے پہ روشنائی نیمگا، پہ آیانی پرورتگار حکما و ہمائی راہ نیمگا کہ آ گیش انت چہ ہر کسا و توصیف کتگینے۔ دلگوش، اللہ پاکا ایدگہ پیغمبرانی بابتا فرمائینت کہ الی قومہ، کہ ایدگہ پیغمبر من ہمایانی قومانی نیمگا دیم داتگاں، انچو کہ موسی علیہ السلام ءِ بابتا فرمانینت، اخرج قومک، اے کہ تو در بکن وتی قوما۔ بلے محمد صلی اللہ علیہ وسلم ءِ باریگا نگوشتی قومک، بلکیں گوشتی کہ لتخرج الناس، کہ تو انساناں در بکنئے۔ زانگ بیت کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ نبوت یک قومے واسطہ خاص نہ ایں، بلکیں آ کائنات ءِ دراہیں انسان کہ چہ آئی ءَ رند پیداک بتگاں و تا قیامت ءَ ہرچی کہ پیداک بی، دراہینانی نبی و پیغمبریں و چہ آئی ءَ رند دگہ نبی و پیغمبر نیے، پرچا کہ آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ایں۔